بے ثبوتیں کار و کس نہ کن۔ ہاتوا برہانکم۔ گڑا وتی دلیل و حجتاں بیارے۔ تا بگندیں چے راست و چے دروگ۔ شما گناہگار نہ ئے، شما جرمے و کارے نہ کرتہ۔ آ وقت گڑا چی بی؟ فعلموا ان الحق للہ۔ دو چیز اودا گڑا شر یا زان۔ یکی ان الحق للہ، حق و حقیقت وجود و توحید و وحدانیت خاص پہ اللہ۔ خدائی و الوہیت و آئی شان و شرف تنہا، انچو کہ وتر وت گوشتہ، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ہمے پیمیں۔ یکے اے چیزا زانا و دومی ایشی ہم گندنت کہ ضل عنہم ما كانوا یفترون۔ آ چیزے کہ ساچتت و ساٹتت و سازتت اش، آ ہم چہ آیانی دیما گار انت۔ کجیں تئی بت، کجیں تئی بت مکہ مشرک، کجیں تئی بت یمن قبائل، کجیں تئی بت سیدنا شعیب علیہ السلام قوم، کجیں تئی بت آدگہ رسول و پیغمبرانی امتی، اور کجیں تئی، کجنت چی، بلکہ کجنت تئی ہما معبود کہ تعدادش ہزارانی حساب ہے، دو بزگیں ہندو۔ یا ہما انسان کہ پہ وتی منا مسلمانے، بلے ہنچیں بلاہ بلاہیں شرکی ٹوپ جنت کہ مشرکاں ہم گوہ وارت۔ جست ات کنت ترا ہم۔ تو وترا قلندری گوشے، قادری گوشے، جیلانی گوشے، تئی مرضی۔ بلے حقیقت ہمشیں، وضل عنهم ما كانوا يفترون۔ آ چیزے کہ آیان جوڑ کرتت وت چہ وتا بغیر ثبوت و دلیل، آ ہم دیما نہ اوشتنت، کس نہ گواہی نہ۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ذکر ما شما وانتا قرآن پاک۔ أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله۔ تو گوشت وتی قومارا و وتی امتارا کہ منا و منی ماتا خدا جوڑ بکنے، بغیر اللہ مارا ہم خدائی درجہ بدے۔ ہمے پیما ہما انسان نیک و شائستہ ایں کہ بدبختیں ایدگہ انسان آیانا برنت و برز کننت و آیانا شرک و کفر سبب جوڑ بنت، آ ہم وتی اودا تمامیں سیادی و نسبتاں پروشنت و جار جنت کہ نہ، مارا ہچ کارے گوں اے کاراں نیست۔ ہاں، او بنی آدم، ترا زور مان، ترا مال ہا، ترا دولت ہا، ترا اثر ہا، ترا نفوذ ہا، ترا گپ ہا، تئی خبر رو، تئی مال مردماں کار کن، ترا علم و صنعت ہست، چہ قارون نہ گوزے۔ پہ شرک، پہ کفر، فلان فلان، ہر کہ ہست۔ قارونی حالت صحیح ہے۔ ان قارون کان من قوم موسی۔ یہ قارون در اصل یہودی ہے، سیدنا موسی علیہ الصلوۃ والسلام سیادی ہے، فرعونی ہے نا۔ بلے اللہ اشرا ہمیں پیم پہازت کہ چہ بنی اسرائیلیانی رمب درہت و فرعونیانی صفحہ تہا ریز ات و شامل۔ چونکہ فرعون و ہامان و قارون شری یک جاہ تذکرہ کہ بیان کہ موسی علیہ السلام قوم آیا، و آتیناہ من الکنوز، اللہ فرمان کہ من چہ وتی گنج و خزانہ اشرا ہمینقدر داتا کہ ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولی القوۃ، کہ ہمے خزانہ کہ آرا گون ات، ایوکا ہمے خزانہ یعنی چابی یک زورمند و مزن باہوڑیں رمب مردم سرا گران اتاں، شنی چیز تو ایر۔ ہمیں کہ باز اتاں۔ ہمیں کہ باز اتاں۔ ہما خزانہ یعنی کلید و چابی۔ اور خزانہ چینکر اتاں؟ اندازہ بجن۔ اذ قال له قومه لا تفرح۔ اے قارون ء ای قوم ء گوشت، قارون، اے ٹہل و ناز مکن پہ اے چیزاں کہ ترا ہستاں۔ ٹہل و ناز مکن کہ ٹہل و ناز اے تباہی کاری۔ لہتے نصیحت کو قوم دانائیں مردماں قارون ء۔ یکے، لا تفرح، ٹہل و ناز مکن پہ اللہ ء داتگیں ہستی ء سرا کہ اللہ اے پیمیں ٹہلو و تکبر غروریانا دوست نہ داری کہ مال خدائی ایں، داتا اللہ و ایدا گوات گپت۔ شکر و منت بدلا گج و گوات بدبختیں انسان ایں۔ یک، وابتغ فيما آتاك الله الدار الآخرة۔ اے چیز کہ خدا ترا داتگن، چہ اشاں وتی آخرت فکر بکن، یعنی صدقہ و خیرات۔ ولا تبغ الفساد ولا تنس نصيبك من الدنيا، و چہ دنیا ہم وتی بہرا فراموش مکن۔ ادا تئی بہر ہمائیں کہ بور و بدے، خرچ کن اللہ۔ و چہ اے اللہ رضا بگر کہ ترا آخرت کار۔ وأحسن كما أحسن الله إليك، ہنچو کہ اللہ تئی سرا مہربانی کرتا، این قدر آسانی و ارزانی تئی سرا آورتا، تو ہنچو اللہ خلق و مخلوق سرا مہربان بو۔ ولا تبغ الفساد في الأرض، و قارون زمین سرا اللہ یا فساد تالا مکن، تباہی میار۔ إن الله لا يحب المفسدين، اللہ را تباہی آروکیں مردم دوست نہ با، نیلیتش۔